کیمی گؤزلری، شیرین، شیرین سؤزلری. سن منیمسن، من سنین، کیمه گرک سؤزلری؟ جانیم، گؤزوم، هر سؤزوم، سنسیز من نئجه دؤزوم؟ جانیم، گؤزوم، هر سؤزوم، سنسیز من نئجه دؤزوم؟ سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه بیر آیری خالق ماهنی‌سینین آموزشینه باشلاییرام. بو ماهنی‌نین آدی «آهو کیمین گؤزلرین»، فا کؤکونده‌دیر. تیونرله کؤکله‌ین دوستلار، آلت سیملریمیز اوست سیملر، اورتا سیملر. اول بؤلومو آهنگین موزیکی‌دیر کی، ایکی قسمتدن تشکیل تاپیب. چالغی‌سینی چالیم، سونرا کئچک آموزشه. بو چالغی‌سی ایدی. کئچک ایندی آموزشه. میزانلاریمیز 3/4-دور، ریتمیمیز 3/4-دور. اول میزانیمیزین چالغی‌سینی چالیم، سونرا کئچک آموزشه. چالغی‌سی بو حالتده‌دیر. بیر دنه رئده راست مضراب ووروروق. مضرابدان سونرا ائلیه بیلیریک اوچونجو بارماقلا ووراق، سیمین اوستونه بارماغیمیزی ووراق و او رئین سسینی خفه ائلیک. بو حالتده. رئ، ادامه‌ده سولدا راست مضراب، دؤرد مضراب راست چپ اولاجاق. اولی سولدور، راست. فا چپ. قالخیریق می راست. اؤتوروروک بارماغی رئ چپ. پس اولدو بوراجان بو میزان رئ، سول، فا، می، رئ. بو حالتده آرام ریتمین چالیب. رئ، سول، فا، می، رئ. پس بیر دنه رئده راست ووروروق، آز مکث اولور، خفه ائلیریک سیمی. ادامه‌سینده سول، فا، می، رئ. سریع ووروروق دؤرد مضرابی. رئ، سول، فا، می، رئ. ادامه‌ده ایکینجی میزانین چالغی‌سینی چالیم. بو حالتده‌دیر چالغی‌سی. آلتی مضرابدیر، راست چپ. اول مضرابیمیز می‌ده راستی‌دیر. یئنیریک، فادا چپدیر. اوچونجو بارماق